اگر کچہری ما بچاراں، اودا جو فیمیل آ مائنورٹی توکا پیداکاں، سک کم ہی، مطلب، ظاہر میل و گیشتر بنتی۔ نو جنکے اگر کہتے گڑا آئی یکی و چیزی ذہن نا بیتے، مسترین ترس آئی یہ بیتے کہ ہراسمنٹ۔ اے سر چیز کامن ہے و اے ہر پبلک پلیس توکا بیتے، بلے کچہری توکا بھی اے چیز مردمارا ترسی کہ مطلب اینی ٹائم پدا ہمیں گپ بیتے کہ تو اگر وکالت فیلڈ آتکگے وتارا ماڈرن کا۔ اگر یکی مطلب ان آ تو کسی انٹینشن زانت نہ کنے، اگر ٹچ کو ڈکر لگے، اے چیزاں، مطلب ما اے چیزاں ما ایز اے جنکا مارا خراب لگی بے شک، بلے مارا پدا ہمیں چیز گوشگ بیتی کہ ہاں شما وکالت فیلڈ آتکگے، گڑا شمارے برداشت کنگی، حالانکہ برداشت کنگی بالکل بھی نہیں۔ آ چیز کہ ترا دوست نہ بی، آ چیز توکا تو گپ بھی بجا۔ ضروری نہیں کہ اگر تو جنکے تو وکالت کتا تو ہر چیز بھی تو ایر اگنور کن۔ اے چیز مطلب اے مشکلات بوتگاں، بلے الحمدللہ نو اے چیز مطلب ما زاناں کہ مار چیزاں نا چون ڈیل کنگی۔ باقی وشترین چیز اشی کہ اگر باقی جو جنکاں اگر ایل ایل بی ءَ بعد پریکٹس کنگ ءِ سوچگا آں، ما ایرا یک چیزے گوشاں کہ ہر ٹائم ءَ انچیں چیمبر چوز کنے کہ ترا اودا سکگ ءِ واسطہ بھی چیز برسی اور انچیں انوائرنمنٹ بھی بی کہ ترا کمفرٹ زون آ بھی بی، ترا کمفرٹ برسی۔ ماشاءاللہ من گوشیں الحمدللہ، الحمدللہ کہ من یک انچیں چیمبرے آں کہ اودے منی جو سینئر اے یا پھر منی ایسوسیٹ آں، آ منا یک پازیٹیو انوائرنمنٹ لگی کہ منا باز سپورٹ کنا۔ آ اے چیزاں نہ سوچاں کہ ہاں یک فیمیل اے تو یک مطلب اے کیسا ڈیل کت کنے یا نہ کنے۔ منا ایون منی سینئر وت گوشی کہ ترا روگی، ترا آرگیو کنگی۔ منی سینئر مطلب مئے جو سینئر اے مارا سوج داں، مارا سمجھائینی، مئے جو ایسوسیٹ آں، مئے ایسوسیٹ is a مطلب مئے یک برات و گواری یک ریلیشن اے کہ مطلب مارا انچو کمفرٹ دینتے۔ نو اے چیز مارا باز وش بی اور من اے چیزا بھی گوشیں کہ وتی چیمبر ءَ شرین بکنے، انچیں چیمبرے بہ بی کہ تئی دل مہ پروشی چہ وکالت ءَ۔ ترا بلگی کہ ہاں تو دیما شت کنے، مردم ہستے۔ ظاہر ہے اگر جنکیاں آئی ءَ را جو ایسوسیٹ، میل ایسوسیٹ آں کہ آئی ءَ را سپورٹ کنگ ءَ، چوشیں کم میل ایسوسیٹ رسی کہ ترا سپورٹ بکناں کہ جنکاناں دیما ببراں، اے وڑی سک کم رسی۔ بلے اگر اے وڑی ایسوسیٹ، اے وڑی چیمبر ترا رسے، گڑا تو باز دیما بھی شت کنے اور باز مطلب چینجز تئی توکا باز شریں کیتے پازیٹیو۔ انچو کہ میر فہد ءَ گو کہ شمئے جنینانی وتی چیمبرے ہستے۔ جی، نو بار روم کچ و کساس بار روم اے۔ بار روم اے۔ تو چی سرپد بے کہ آ بار روم توکا تو شاں گندگا اے؟ چچو کچ و کساس جنک وکیل گندگ با اندازہ اگاں تو جنک۔ سر، ما کہ 2021 ءَ انٹرنشپ ٹائم آتکگ اتاں، آ ٹائم ءَ تعداد کمتر ءَ، باز کم ءَ۔ نو ایشی کہ نو بازیں جو یونیورسٹیاں چہ جو فیمیل آ گریجویٹ بوتگاں، انو مطلب مئے جو باز ریشو بڑھتا جنکانی۔ اور اے چیز مارا باز وش بی کہ جنک پیداکاں، جنک مطلب اے چیزا نہ سوچاں کہ وکالت مئے فیلڈ نہیں، ما ادا ہچ کت نہ کناں۔ آ اے چیزا سوچاں کہ ما ایشی توکا دیما شت کناں اور ما ادا شری سرا بھی مطلب مئے اگر اپوزٹ کونسل ایک میل اے، ما آئی دیما بھی ایک آرگیومنٹ شری سرا کت کناں۔ اے سکی مطلب وشیں گپے ما اگر گندگا آیاں۔ باز جوان۔ جی شرپ درا، گلناز وتی تجربہ، وکالت ءِ تجربہ ءِ بابت ءَ گپا کہ آئی ءَ چے وڑیں اڑ و جنجال است و چے پیم کنگی نوک بائندیں وکیلاں، خاص کر جنک وکیلاں، چیمبر سلیکشن و گچین کنگ ءِ حوالہ ءَ و ایشی ہمراہ ءَ پہ وت ماحول جوڑ کنگ ءِ واستہ تو بائدیں سماجی معاشرے توکا جوانیں ماحول ءِ ودی کنگ مئے درستانی ذمہ واری ایں، پرچہ کہ ہر کسا گوار، ہر کسی نشار ہم استاں یا لوگ بانک استاں، آ ہم مختلف شعبہ زندگی توکا کار کناں۔ تو ہمے وڑیں ماحول و جاورحال جوڑ بی تو آہانی واسطہ ہم نوکیں راہ و در پچ باں۔ اگاں بدیں حالات و جاور باں تو مردمانی دروازہ بند باں۔ تو اے بابت ءَ الما درستانی سر ذمہ واری جوڑ بی کہ آ خاص کر جنکانی والا جوانیں ماحول پیدا کنگ ءِ جہد ءَ بکنن تاکہ ہر شعبہ زندگی توکا دیما بیاہاں۔ جی میر صاحب، تئی تعلق چہ نصیر آباد ءَ، نصیر آباد ڈسٹرکٹ ءِ حوالہ تو بچارے تعلیمی حوالہ من اوشن چو دیما شتہ، وتی حوالہ پسماندگی و بلوچستان ہر ڈسٹرکٹ و علاقہ است۔ اودا ہم فیمیل وکیل استاں، وکالت کنگاں تو وتی ڈسٹرکٹ ءَ روے، ڈویژن ءَ روے، اودا ماحول چون ایں؟ جی واجہ، من اے ٹائم ءَ ادا تو درا بلوچستان ءَ ریپریزنٹ کناں، being a member of Balochistan Bar Council۔ مئے ذمہ داری ہمیش انت کہ بلوچستان ءِ ہر جاگہ غا ما وتی فیلڈ توکا یکے چونیں نوخیں مطلب چینج کاری کہ ہما کہ مئے بلوچستان ءِ مردمانی خاطرا مفید بہ بی۔ تو نصیر آباد ءِ شما گپ گوشتا، نصیر آباد توکا ہم باز مئے فیمیل لائرز ہستاں۔ ایون مئے کلاس فیلو ہستاں، ہمایاں پروسیکیوشن ڈپارٹمنٹ جوائن کرتا۔ جی۔ ایل ایل بی کنگا شہ رندا، آ اے ڈی پی پی، ڈی پی پی جوڑ بوتگا اور اسٹیٹ ءَ پریزنٹ کنگا وتی کیسزانی اندرا، سائیڈ ایریا توکا، قبائلی ایریا توکا، چاہے ہما نصیر آباد بہ بی، جعفر آباد بی، جھل مگسی بی، ڈسٹرکٹ صحبت پور بی، اور ہما کہ چار مئے ڈسٹرکٹ ہستاں نصیر آباد ڈویژن توکا، ہمایانی توکا، ہر ڈویژن توکا یک، دو، سئے یا پنچ جنک وکیل خامخا ہستاں، اودا پریکٹس وتی کنگا۔ باز جوان۔ جی شرپ دار، چونکہ گپ بوگا ایں جنکانی وکالت شعبہ آہگ و آئی اسکوپ و اڑ و جنجال و اے بابت ءَ مجلس کنگا ایں، تو لازم واقعی لہتیں ڈسٹرکٹ زیادہ ایں کچ و کساس، تعلیمی حوالہ ہم چو زیادہ ایں، وکالت شعبہ بھی لہتیں کمتریں، بلے معاملات بلوچستان توکا وڑے نہ وڑے ءَ ضرور یکے دومی ءَ چہ سکین دیگا، ہنچیں جاور حالے جوڑ بوگا ایں۔ تو اے بابت ءَ الم ءَ وکالت شعبہ آہگی۔ شرتراں بحث و تران بوگا ایں تو اے وومن امپاورمنٹ حوالہ ہم یک است کہ جنین وکیل بی، جج بی، یا ایکرے اختیار بی، یا آرگومنٹ کا وتی موکل کیسا دیما با و پدا جج بی انصاف کا، یا فیمیل کہ جنین آنی من مسئلہ با، آنی وتی شعبہ توکا آئی نمائندگی کتو کناں۔ و ایز اے جج با آہانی معاملاتاں سرپد بوتو کناں۔ تو انچو کہ ڈاکٹر، فیمیل ڈاکٹر معاملات بہ باں، آ وتی مریضاں شر علاج کاں، ہمے وڑا جج، وکیل ہم فیمیلاں شریں وڑے ءَ ڈیل کتو کاں۔ تو اے بابت ءَ الم ءَ مارا چارگ کپیں۔ گلس تو کجام فیلڈ ءَ جنک زیادہ، مطلب وکالت ءِ ہم مختلف شعبہ ہاں۔ او جنک کوان شعبہ زیادہ پسند کناں یا ہر شعبہ توکا جنک کار کنگ ہاں، مطلب کریمنل بہ بی جی، جی۔ یا دیوانی بہ باں، اے باز چہ وڑا گندے۔ او دومی ایشیں کہ جنینانی اڑ و جنجال کہ باں، اے دومی جستے آ گیشتر جنینانی کرا زیادہ کمفرٹ کاں باں کہ مطلب شمئے کرا کاں یا مردینانی کرا کاں، اے بابت سرپد بی۔ سر، اگر ما کریمنل، سول یا فیملی لاز ءَ بچاراں سے یاں، نو من اے چیزا گوشتیں کہ اے وڑیں چوشیں نیستے کہ ما گوشاں کہ جنک گوشاں فرق کہ آ نیستے وڑیں۔ فرق نیستے۔ مطلب؟ زی مئے چونیا you N D P ءِ جو سیشن بوتگا، ما اودا جنکاں کہ ہمے کوسچن کنگ بو، گڑا موسٹلی جنکاں ہمے گپ جا کہ ما سیم ایریا یاں کور کنگا یاں، چاہے آ فیملی بہ بی، چاہے آ سول بہ بی یا کریمنل بہ بی۔ اے وشیں گپے کہ مطلب آ سیم ایریا توکا یاں۔ ساری ءَ گوشگ بوتگ کہ آ جنین جو استے تھنا فیملی کیساں ڈیل بکنتے کہ فیملی میٹر آں زیادہ تر۔ ہاؤ، آ جنینانی واسطہ گوشی ایزی، بلے اے چیز نہیں۔ جنین کریمنل کیس ہم بھی ڈیل کت کنتے، جنین سول کیس ہم بھی باز ڈیل کت کنتے اور کنگا ہم۔ اگر کمپیئر کلائنٹانی کمپیئر بچارے گڑا کلائنٹ مطلب دونانی کرا کاینتے۔ آ لتیں سینسیٹیو کیسز بنتے کہ آ لوٹاں کہ ہاں ما وتی گپاں یک فیمیل یے کرا بجناں، گڑا اے چیز استاں۔ اے فیملی میٹرانی توکا ہستاں کہ آ مطلب لوٹاں کہ جنین مئے کرا بہ بی، ما شری سر گپ کت کناں۔ اے چیز ہستے فیملی کیسانی توکا۔ بلے جنین من گوشی سیم ایریانی توکا شری سرا اوشتاتا۔ ہاں۔ باز جوان۔ بلے یک سوالے مئے پروڈیوسر منظور ترین ہم کنگا ایں کہ آ سوال شو دوئینانے، خاص کر کریئر کونسلنگ کے حوالہ۔ بعض انچی فیمیل ہاں، یہ تو کریئر کونسلنگ کے حوالے سوالے کہ ہر شعبہ ہر مردم ءِ مطابق نہ ایں۔ مطلب، وکالت ءِ توکا جوانیں تو آرگومنٹ بہ کنے یا گپ جنگ ءِ ترا صلاحیت بہ بی، تو اے المی، اے بنیادی چیزاں۔ ہر شعبہ ہر مردم بوت نہ کن۔ باز مردم شوق است، بلے آ شعبہ آئی مطابق نہ ایں۔ شما چی سرپد بیت کہ مئے پروگرام آگاں بازیں جنکے چارگا ایں یا مات پتے چارگا ایں، چکاں وکالت شعبہ آرگ لوٹی۔ شما وتی تجربہ چی؟ کوام چیز، کوام گٹس بہ بن کہ آئی شعبہ توکا وترا منائیں تو کن، یا شریں وکیلی بوت تو کن، وکیل ءَ بعد شریں ججے بوت تو کن، وتی اندازہ شما اگہ چیزے گوشے، ما و ہمے سرپد باں، ما وت ایل ایل بی ہم کتا، آ دگہ گپیں پریکٹس نہ کتا، بلے ایشیں کہ آرگیومنٹ کنگ یا جوانیں اسپیکرے بوگ، منی ہیالاں اے سک المی ایں، وتی مطالعہ و ہارڈشپ و محنت وتی جاگہ۔ دگہ چے معاملات استاں؟ جی۔ سر، باز شریں کوشچنے کرتہ پروڈیوسر صاحبہ۔ ہاں۔ اور اے تو بیسک ہما کہ ایشی توکا ہستے، مطلب یک تو کرائٹیریا میٹ کنے، پدا تو بیا وکیل جوڑ بیئے۔ جی۔ منی اے 7 8 سال اسٹینڈنگ ہے، ایشی توکا سر منی پرسنل رائے ہمیش ہے کہ یک مکمل وکیل جوڑ بی خاطر سئے ہما کہ چیز ہستا ہما مینڈیٹری ہاں۔ مینڈیٹری سئے چیزات، اگر ہمیں سئے چیزار کسے میٹ بکنی، پدا ہما شر جوائیں وکیل جوڑ بی۔ ایشی اولی چین، اولی ہمیشیں کہ لا نوئنگ بی، ٹھیک ہے، کہ قانون ہے، آئین ہے، مطلب ہرچی کہ آں وانتا، وتی وانغ توکا آں ایکسپرٹ بہ بی، لا ہے، فائل ہے، مطلب یکے اگر کرمنل کیس ہے، من مثال دئی کہ او ایف I R شروع بیغے، چا ایف I R start کرے تو دیما ہما کہ ایویڈنس لیڈ بوتا، ہمائی توکا، ہمائی حد تک اشیار ایف I R اش کتو، جی۔ لاسٹ ایویڈنس تک کل چیز، درا چیز اشیار وتی فنگر ٹپس توکا یاد بہ بی۔ جی۔ پدا اشیانی، اشی ریلیٹڈ ہما کہ لا استے، ہما لا بھی اشیار بایدے مائنڈ توکا بہ بی۔ یکے فیکٹس، دومی لا بیانت۔ اے تو بوتا آئی ءِ اولی ریکوائرمنٹ ہے جوائیں وکیل جوڑ بیغے کہ لا نوئنگ بہ بی۔ سیکنڈلی ما وتی چاروکار اے چیزے گوشاں کہ وکالت کی پیشہ اے بوتا، شما شروع اش گتے، گندے، اے شروع اش اے وکالت پیشہ بوتا، this is the basically profession of lords. اے لارڈز بوتا۔ یس، اے لارڈزانی پروفیشن بوتا، عام چے نہ بوتا۔ آئی ءِ ریزنز ہستاں۔ چے ریزنز ہستاں؟ ہمے ریزنز ہمے ہستاں کہ شما یک قسم ءِ فنانشلی کس شما اسٹرانگ ہو کہ باندا شمار کسے انصاف ءِ حصول ءِ خاطر ءَ شمے قیمت ءَ مجنی۔ جی۔ شمار کسے اے دیما ہمے صورتحال بیغے وکالت توکا۔ خامخا کسے بے انصاف حصول خاطر ءَ شما کہ اسٹینڈ ءَ زیرے کہ مردم پدا کایانت شمار خرید کنگ ءِ کوشش کنانت۔ If you are financially strong, then you will not slip. جی۔ شما اگر اسٹرانگ بہ بیئے، پدا شما چے بہا نہ بیئے۔ جی۔ یکے ہمے چیز ہے۔ سیکنڈلی، اشی اے فیلڈ توکا مافیاز دستا، دیگہ چیز دستا، تو شما ٹرائبلی یا کریکٹر وائز، مورلی، کس شما اسٹرانگ بیئے کہ شمار کسے بانگا انصاف حصول خاطرہ بلیک میل مکن کہ شما وتی اسٹیپ بیک کنے۔ جی۔ تھرڈ، ہمیشہ، فرسٹ شمار گوشتوں ما کہ لا نوئنگ بی، سیکنڈلی آئی ہے کہ اشی اے پروفیشن توکا ڈیپینڈنٹ موی۔ جی۔ باز جوان۔ جی، اے درے، اشی توکا سے چار ہمیں، مطلب انیشل کرائٹیریا ہستا۔ جی۔ کس ہمشی ار فلفل کنت، پدا من گوشی کہ ہما جوائیں وکیل جوڑ۔ تو ہمیں وہد کم میں ہمیں جست کہ مطلب گوشتگا ہمشی پسو بدے۔ جی۔ جی سر، اگر ایشی ما بچاراں کہ اگر یک جنینی، یک تو زالبولے، یک جنکی چاہے کسانی ایجی بہ بی، آ یک لوگی سنبھالت کت کن، یک ملکی سنبھالت کت کن، گڑا یا کورٹ ءِ توکا آرگیو بھی کت کن۔ جی، باز جوان۔ ای سر، ای چیز من نوٹ کتا۔ اور دومی ایشی کہ ما سوچاں کہ جنکے جو استے، بازیں جنک استے کمو شائے ٹائپ بنتی، آیان ترسی، ڈن رواگی چیزے گپ، مارا ہمے چیز لگی کہ ہاں، ای جنک کہ چشیں خاموشیں نے، آ چونیا وکالت کت کن، چونیا ای فیلڈ توکا سروائیو کت کن۔ سر، ای چیز من گوشیں کہ ما بازیں رندا گوشاں کہ پریکٹس انسان را پرفیکٹ کنتی۔ ای چیز سر من وتی توک، اگر من وتی ایکسپیرینس ءَ بگوشیں سر، من ای چیز محسوس کتا کہ وکالت ءَ منا باز چینج کتا۔ من بگوشیں من یک انچیں مردمے بوتگاں کہ من زندگی ءَ نہ اسٹیج ءِ سر شتگاں، نہ من کراؤڈ ءِ توکا شتگاں۔ جی۔ چیا کہ منا یک ترسے بوتا کراؤڈ ءِ کہ منا کراؤڈ ءِ توکا روگی نہیں، منا اسٹیج ءِ سر روگی نہیں، بس منا ترس بوتا۔ بلے من کہ پریکٹس لائف آتکاں، نو الحمدللہ من گوشیں کہ منا وکالت تے ای پریکٹس ءَ باز منی توکا چینجز آرتا۔ من انچیں مردمے بوتگاں کہ من ای گپ جتگ کہ من دو مردم منی واسطہ یک کراؤڈ بوتا۔ جی۔ بلے نوک کہ من کچہری ءِ ای بیڑ ءِ توکا اوں، منا ای چیز ءِ توکا کانفیڈنٹ فیل بی نو۔ باز۔